Ya ilahi, ya minan, ya diyan, ya gufur, ya rahim, ya kareem, ya hayyu, ya qayyum. Duniya mein aise kitne log hain jo mukammal taur se namaloom hote hain, lekin wo arsh par bahut mashhoor hote hain. ان کے ناموں کا ذکر فرشتوں کے درمیان مسلسل ہر گھڑی ہو رہا ہوتا ہے. یا اللہ ہمیں بھی ایسے لوگوں میں شامل فرما دیجیے. یا اللہ امتیوں کو سرخرو کر دیجیے. یا اللہ اپنے نام کی شان کے مطابق سب کو عطا کر. آمین اللہم آمین. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار.